شاباش۔ السلام علیکم۔ جی۔ سر، کیا حال چال ہے؟ جی۔ ٹھیک ہو، خیریت ہے؟ ہاں با۔ اے تھوڑا معاملہ ݙسیسو ساکوں، معاملہ۔ معاملہ تو خالی اے ݙس۔ السلام علیکم۔ بھائی، یہ کورٹ کا آرڈر ہے۔ ٹھیک ہے۔ ڈگری ہے۔ یہ مدعی ہیں ہمارے ساتھ، جج صاحب نے حکم دیا ہے کہ جائیں ادھر قبضہ واگزار کرائیں۔ ادھر ہم آئے ہیں، ادھر کافی عورتیں جمع ہو گئے ہیں، سارے بندے جمع ہو گئے ہیں۔ یہ مداخلت کر رہے ہیں، کافی رکاوٹ پیدا کر رہے ہیں۔ ابھی دیکھتے ہیں، ایس ایچ او صاحب ٹھہرے ہوئے ہیں، کیا صورتحال ہے، کیسے کنٹرول کرتے ہیں ان کو۔ اس لیے ہم ان کو مذاکرات کے لیے پیشکش کر رہے ہیں۔ مسئلہ حل ہو جائے، آرام سے ہو جائے، پیار سے ہو جائے، لیکن یہ مان نہیں رہے۔ ابھی دیکھتے ہیں، ٹائم ہے ہمارے پاس، کیا ہوتا ہے۔ نفری وغیرہ منگوائی ہوئی ہے، کیا رکاوٹ آ رہی ہے ابھی؟ یہ عورتیں جمع ہو جاتی ہیں، بس مداخلت شروع کر دیتی ہیں کہ ہم نہیں دیتی ہیں قبضہ، یہ ہے، وہ ہے، بس اس طرح کی صورتحال ہے۔ ابھی کنٹرول ہو رہا ہے، آپ ٹینشن نہ لیں، ٹھیک؟ تساں السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیا حال چال ہے؟ اللہ کا احسان ہے، آپ ٹھیک ہیں؟ ٹھیک ہو، خیریت ہے سر؟ اللہ کا احسان ہے۔ سر، معاملہ تھوڑا جیہا ݙسیسو، کیا معاملہ ہے؟ اتنا نفری آئی کھڑی ہے۔ معاملہ اے ہے، عدالتی حکم ہے، بیلف ہے کھڑے، انہیں کوں وارنٹ قبضہ کراوݨا ہے، اوندے سلسلے وچ کر سرکار واسطے آئے ودے سے۔ اچھا، اے کیا رکاوٹ آندی پئی ہے؟ رکاوٹ تے اے عورتاں ہن، بچے ہن، ٻال ہن، گھر بݨے کھڑن۔ جیڑھا کوئی حکم نامے دے اتے عمل پیرا کرو۔ ہاں، اساں انہیں کوں سکیورٹی ݙیوݨی، باقی عمل انہیں کراوݨے، جتھاں نشان لیسن، بیلف ہے، پٹواری ہن، انہیں دے مطابق اساں انہیں کوں صرف سکیورٹی فراہم کرݨی ہے، امن و امان قائم رکھاوݨی انہیں دا۔ صحیح، صحیح۔ لڳدا تے نہیں پیا، اتھاں تے بڑی لڑان تھی نہیں تھوڑی دیر پہلے۔ نہ، ہݨ تے امن و امان ہے، کوئی ایسی معاملہ کائنی تھیا۔ اچھا، تساں اے قبضہ انہاں دے حوالے کر تھوڑا جیہا مزاحمت تھئی ہے، او جیڑھے کر سرکار اگر مدعی بݨسن، اساں کارروائی کریسوں۔ صحیح، صحیح۔ اے جیڑھی تھوڑی بڑی نظر مزاحمت تھئی ہے، اساں کوشش تے کیتی ہے کہ امن قائم رہوے، باقی جیڑھا قانون مطابق کارروائی ہوسی کریسوں۔ چلو۔ اچھا جی، تساں ایس ایچ او صاحب دا وی موقف سݨے وے کہ معاملہ جیڑھا ہے عدالت دا ہے۔ السلام علیکم جی، میں ایں ٹائم چوٹی زرین اچ کھڑا، وستی کھوسہ اچ، تے اتھاں جیڑھا معاملہ بݨیا پئے، مکان وغیرہ ڈھویندے پن، تے پچھدے ہیں لوگیں کنے۔ جی، جی، جی۔ السلام علیکم چچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا معاملہ ہے چچا؟ اے سر جیڑھا نا، ساݙی زمین تے کافی، کافی، کافی عرصے دا جیڑھا نا سارا قبضہ ہے، انتقال ہے۔ انتقال تے انہیں جیڑھا نا اطلاع ساکوں نہیں ݙتی، ساݙے جائیں ڈھا ݙتے نے۔ آ کے حکومت کہیں سٹ کہیں ݙتے؟ اے جج صاحب دی طرفوں آرڈر ہے، شیرے ساݙے نال بے ایمانی کیتی ہے۔ مخالف پارٹی کون ہے؟ او وی پارٹی کون ہے؟ شیرا ہے تے یا پٹواری وغیرہ انہیں نال رل مل کر کے ساکوں اطلاع ہی نہیں ملی ڳئی، موقع تے نہیں سݙایا ڳیا، آرڈر ہی نہیں ݙتا ڳیا۔ ساݙے تے ظلم تھیا رہ ڳیا، اساں کیݙے ونڄوں، ساݙا گھر رہے۔ ٻال بچے ہن، اتنی بیلی کلھے مکان ہن، گھر ہن، بھرے کھڑن، ݙیکھ، پلنگ بند تھے، ہر شے، ݙو ݙو منزلہ جائیں، اے کیڑھے مر ڳئے ہن پہلے؟ پہلے تو ساݙے انتقال ہے۔ نوٹس جو تہاݙے آئن، تساں کیوں نہیں آئے؟ کہیں نہیں آئے، کہیں نہیں آئے، نوٹس کہیں نہیں آئے۔ عدالت نوٹس کہیں نہیں آئے۔ آوے نا اپݨا سنبھل نہ ونڄے نا۔ کہیں نہیں سݙیا ڳیا۔ چلو، اڳوں پتہ کریندے ہیں۔ اے مکان ہے۔ بچے اندروں 21 سال، 20 سال تھی پئے۔ جی، جی، جی۔ تساں ݙساؤ کیا مسئلہ ہے؟ سر جی، گزشتہ 20 سال کنے اے زمین ساݙی اپݨی انتقال اچ ہے۔ بزرگ میݙا ݙاݙا ہے۔ گزشتہ 20 سال کنے انہیں توں کئی دفعہ قرآن چا کنے آئے ہیں، ساݙے وݙے آئے ہیں، ساݙے بزرگ انہیں ساریاں توں آئے ہیں۔ بھئی، ساݙا مسئلے دا تساں حل کرو۔ اگر تساں اتھاں رہݨ چاہندے ہو، ساݙی انتقال ہے، تساں اساکوں ایں جاہ دی ٻی جاہ تے کتھائیں ݙیو چا۔ اچھا۔ اساکوں ٻی جاہ تے انتقال ݙیو چا، اساں ول وی راضی۔ ایں چیز دے پیسے ݙیو چا، اساں ول وی راضی۔ گزشتہ 20 سال کنے انہیں اساں نال کوئی ایگریمنٹ نہیں کیتا۔ حکومت نے، جج نے اساکوں ایں فیصلہ ݙتے، اے فیصلے دے تحت اے سارا کجھ ویندا پئے، جیڑھی اے ملکیت میݙے ݙاݙے دی ہے۔ اچھا۔ ایں ملکیت دے تحت جج آرڈر ݙتے، ساری نفری آئی کھڑی ہے، جھوک اترے تک آئے کھڑن، کوٹ چھٹہ، ڈی جی خان، چوٹی شاہ جمال تک سر اے نفری آئی کھڑی ہے، صرف اے کلیئر کرݨ کیتے۔ راجن پور روانہ ہے۔ جج آرڈر ݙتے تے اے ساری نفری آئی ہے، نہ جج پاگل ہے، نہ اساں پاگل ہیسے، نہ ایویں آن کے ٻئے دے گھر آن کے ڈھویسوں۔ صحیح۔ جیڑھی اساݙی حق ہے، او حق اساں قانون دے تحت گھندے پئے ہیں۔ لحظے کوں اپݨے آپ کوں مار کنے، ول وی اے زخمی کر کنے، ساݙے اتے اے کرن۔ اگر اساں گھنوں ہا تے پہلو کہیں کوں زخمی کر کنے یا بھیڑ لڑ کر کنے پہلو ہی اساں گھنوں ہا۔ اساں قانون دے تحت ویندے پئے ہیں، قانون اساکوں اے فیصلہ ݙتے۔ قانون دا شکریہ ادا کروں تو جیڑھے انتظامیہ آئی کھڑی ہے، اوندا بے حد شکریہ ادا کریندے ہیں۔ انہیں آن کنے اساݙی حق طلبی آن کنے اساکوں حق اساݙا ݙیندے پئن۔ ایندے کوئی ڈرامہ بازی کائنی۔ گزشتہ 20 سال کنے انہیں توں نوٹس آندے کھڑن۔ ماسی نال ڳالھ کریندے ہیں، ماسی نال ڳالھ کریندے ہیں۔ گزشتہ 20 سال کنے سارے نوٹس ہوندے کھڑے۔ سارے بزرگ ٹر کنے آئے کھڑے۔ ٹھیک، چلے بھیا۔ ماسی، اڳے۔ اچھا، جی۔ ہک منٹ۔ جی سر۔ عمر ہے، کتنی سال دی عمر ہے؟ ایݙے ماسی دے۔ میں قرآن چیندی آں، میݙے پتر مل ڳئے، اے او پیسے ݙتے سا، ظلم تھی ڳئے، پولیس والے ظلم کیتے نے، ویسے انتقال ہے۔ کیتا سر؟ اے پیسے کائنی، کیتے پیسے ملے؟ پیسے نہیں، انتقال ہی نہیں۔ اچھا، پیسے ہن، اچھا، پیسے ݙتے۔ نہیں، نہیں، ساݙا انتقال ہے، جج پاگل تے نہیں سر جی، انتظامیہ پاگل تے نہیں عدنان بھائی۔ سارے بندے اوݙے کول زخمی تھئے پئن، اوݙے کیس۔ جیڑھا کیس کوڑ ہے، سارا کوڑ ہے، سارا کوڑ ہے۔ ہݨ سارا کوڑ ہے، پیسہ ݙے کے، جج کوں پیسہ ݙے کے سارا کجھ ہی نہ کیتے۔ سارے پیسے ݙے کے حکومت کوں پیسہ۔ اوݙے کوندو کر۔ پیسے بھرین سے، انتقال ہن، اللہ کوں حاضر ناظر کر کنے۔ اے ساری پبلک۔ پیسے کیا کوں ݙتے وے؟ پیسے جیڑھا زمین دا مالک ہا۔ ایویں ڳالھ ہے؟ سر جی، جیڑھا مالک اساں کھڑے ہیں۔ تساں مالک اساں آپ کھڑے ہیں، انہیں کنے پچھو اساں کوں پیسے ݙتے نے۔ صاحب جی، تساں ہک منٹ۔ سر، سر۔ اے 40 سال کنے ٻیٹھے۔ میری سکی بھیݨ انہیں دی زمین ہے۔ حق ہے، حق ہے۔ جیلے گھندے پئے ہاسے ہوں ویلے آکھے نا، ادا ساݙی زمین ہے، چھوڑ ݙیو۔ ہک بندے کول آؤ۔ اللہ کوں حاضر ناظر کر کنے پوری علاقہ کھڑے۔ پیسے بھرین سے، انتقال ہن، جہیں اے ہݨ غریب بندہ ہے۔ ٹھیک ہے۔ میں ہی کنے، ہی دے چاچے کنے انتقال کیتی ٻیٹھاں، ہک ݙو کنال 6 مرلے تے، اے میݙی جاہ ہے۔ چاچا میرا، ݙیکھو نا سر جی، اگر اساں ݙتی کھڑے ہیں تے اساں اڄ دا اوسوں کیا کراں؟ نہیں، اللہ کوں حاضر ناظر کر۔ چاچا کتنے چاچا؟ سر جی، بزرگ نال کھڑے ݙاڈھے جرا۔ انہیں آکھݨے، حلفاً ایہو بندہ قرآن چا کنے آکھے جو اے 20 سال پہلے ساݙا قبضہ ہا۔ کیا دی، کیا دی، کیا دی؟ میں حلفاً، امی ہتھ نال ݙیکھو، میں حلفاً آہداں، میں آہداں، میں حلفاً قرآن چا کنے آہداں۔ زبریاً چڑھا کھڑے، زبریاً۔ ظلم ہے۔ اے ݙیکھو۔ نکے نکے بچے۔ اے جاہ ہے، اوندا پتر ہک ہا، او مر ڳئے۔ ظلم، سٹوڈنٹ میں سارے کھپائی کرن تک۔ ایہو ہک گھر دا، میں گھر دا، میرا بابا غیر ملک 10 سال دی کن ساکوں جاہ ݙے ڳئے، اندر نہیں۔ قبضہ کیتے، میری ماں کوں مارے نا اندروں، میں سٹوڈنٹ ہے، ݙیکھو، تساں مارے ہوئے۔ کئیں مارے؟ کئیں مارے؟ تساں مارے، تساں مارے۔ کیا مارے؟ ݙیکھو، میری ڳالھ سݨو۔ میری ڳالھ سݨو۔ مارے وے۔ ہک منٹ۔ لالے۔ پوری پبلک کھڑی ہے۔ انہیں کنے بچ کنے۔ سر، انتقال ہی بس 20 سال تھی ڳئے ٻیٹھوں دا۔ اے پیسے لائے سی۔ انتقال تو رہے۔ انتقال ہے کہ ݙکھا سڳدے۔ انتقال ہے تو جج کوں ݙکھا ݙینا۔ جج کوں۔ لالے۔ اٹھا رہے، تو بارے تو کھلے اٹھا۔ نہ، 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 نہ۔ سر۔ کیمرے تے کو بھیڑ لینا۔ سر، سر، سر۔ اوئے یار، توں کم خراب پیا کریں۔ ماسی، ہاں، اے ماسی، میری ڳالھ سݨ۔ ساݙے نال نہر والا دشمنی کر کے نہر واندی پئی ہے، سڑک واندی پئی ہے، کیونکہ انہیں دا حق اݙے آئی۔ یار، توں بھڑو نا، لالے، لالے۔ ادا، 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 کیا کیمرہ لڳا پیا؟ کیمرہ آندے پن۔ مارݨ دے دھمکیاں آن کیمرہ ݙیندے پن۔ عدنان بھائی، تیرے سامݨے آن کیمرہ مارݨ دے دھمکیاں ݙیندے پن۔ چلو۔ انشاءاللہ۔ یار، کوئی نہ چاہے۔ بھائی جان۔ سارے پاگل نہیں۔ ݙیکھو، ڳالھ سݨو۔ ہک منٹ، ہک منٹ۔ میری ڳالھ تو سݨو۔ میرے پیپر ہیں، میں پیپر ہیں، تیرے میں کھپائی کھڑے نے، دھمکیاں نے، راتیں سارے گھر پہ اندر۔ فائرنگ کرے نے۔ حکومت غریب۔ تساں فائرنگ کیتی ہے، تیں فائرنگ کیتی ہے، راتیں نا میرے فائرنگ کیتی ہے۔ کوئی پروف ہے؟ اچھا۔ اساں کنے پروف ہے، تساں زخمی ساری عوام۔ اچھا، پولیس۔ اساں کنے ویڈیوز پروف ہن پئے۔ چلو، ݙیکھو۔ تساں جیڑھا زخمی کیتے نے، اساں کنے ویڈیوز پروف ہن پئے۔ چلو، اب سارا کوڑ ہے۔ پبلک بھی کھڑی ہے۔ سارے پاگل ہیں، جج پاگل ہیں، عدلیہ پاگل ہے، سارا کجھ صرف تساں ہی ہے۔ پٹواری۔ جی، جی۔ ٹھیک ہے، پٹواری۔ چلو جی، اڳوں ڄلدے ہیں۔ پولیس والے کنے تے پٹواری کنے معاملہ پچھدے ہیں کہ معاملہ ہے کیا؟ اے محکمہ آیا کھڑے سر جی، جج خود آرڈر ݙتے، گزشتہ 20 سال کنے انہیں توں نوٹس آندا کھڑے، نوٹس دے باوجود وی انہیں کوئی پیروی نہیں کیتی، جیں دے تحت جیڑھا ساری زمین ہے، اساکوں اڄ حق مل ڳئے، جج فیصلہ ݙتے، 12 تاریخ تک آ کے میکوں جاہ کلیئر کر کنے ݙتی ونڄے۔ کیا پورا عملہ جیڑھا اے آیا کھڑے سارا پیسے گھدی کھڑے کہ جج پیسے گھدی کھڑے؟ او جو آہدن اساں کنے انتقال ہے۔ انتقال ہے تے جج کوں جو ݙکھا لین ہا۔ گزشتہ 20 سال کنے نوٹس جو آندا کھڑے، کیڑھی چیز دا آندا کھڑے؟ انہیں کوں سݙیا جو ویندا پئے، بیلف جو آئے کھڑن، عدالت دے محکمہ جو آیا کھڑے، یا پولیس محکمہ آیا کھڑے، اے سارے پیسے گھدی کھڑن کیا؟ چلو، پتہ کرنے ہیں اساں۔ ضرور تساں۔ پچھدے ہیں۔